أنه كنت أحس بنفسي يوم كان هو يوقف قدامي. جرب كل أنواع الأسيد والغازات القاتلة، الشيطان بعينه. هاي الخلية انوجدت من شانه هو واللي مثله، اللي هربوا من سوريا لازم ينمسكوا ويتحاكموا. شو صاير معك بسوريا؟ كنت بساعدنا يا سامعنا. هو اللي بسترازبورغ. من قبل سمعت صوته كمان بشتوتغارت. بس بعرفه أكتر من أي حدا تاني، بعرف خطواته، ريحته. Continue. Tu me crois, toi? Peut-être je me trompe, peut-être ce n'est pas lui. Je ne sais plus. Je ne peux pas rester ici. Tu ne peux pas arrêter là. Si on s'occupe de lui, tout le cauchemar, ça s'arrête. On est en train de faire un خطر. Et ça a un peu de بيقدر يختفي مرة تانية. في محل. سلام. شفتك من هنا بتعرف؟